دحنነት ህዝብ ትግራይ አምርግጋጽ መስዋዕት ገርኹም ህዝብኹም ዘኽራዕኹም ጀጋኑ ተጋደልቲ ኣብዚ ዘዳለኹም መድረኽ መጽኤ ዝተወሰኑ ቃላት ተወሰኑ መልእኽቲ ምሳኹም كحلف عدل سلازقات أمني لعلم عنم عدلنا مخاني كرجاجسن زقات أمزي خالق زي من البات زي ركب قات أميلي سلاز أمن بزقات أمز سسم عند تحواس قلش دللي هزو تقرأي أتي وزن ورد أبا هزو تقرأي استتلموا عليتنا يمسنات وفري أبي درجة وصح كم زنورة بأكل زرناي المتمت زولو لجيزة جندما أبزخنا اللوتا سخون يكون جبار كأوف زي توسع حنتقال تنورت كوجه يزولي نمسنعنا وي نمتبع زبالين نورن بتعمر قصينا يعني رجبار أبزخنا اللوتا أبز المتنا بوزح شجرات بوزح صوابات بوزح كباتات أبسترعي اللخناتات كله حزبنا سخون يكون قطعمي كأوف زي تفله كوجه يزولي تمنيت ترحقنا ينورن دليت ترح ينورن بدقو بمرحنتو لعل خلقن بتاريخون بجقننتون رقص أنياز نور حزب سلازغونا مسوعة النت خفيلو صلاته هم زنبركخ حندي نصاتون زتراتر حزب ينورن إذا حزب زي سالاز حزنا دما كام مكل خال كام بب معلتون نهدونلو بب معلتنا حدا كان ودقول له هنتات وصينا خمس زبال زنوره نابز حاشة ناي مكل خال قمنا نابز حاشة صلاتنا ناي متقع كم تستوهله تصلا رخيوز نوره غزياو لعلنا كيم بركخنا بوصل ابزلو وتادراو مرحتنا مس بوليتيكاو مرحتنا مخان ناي قالس استراتيجي نديفوم منقسقاس بمخالم حزبنا بارنت كقبل زي خيل حزبهم وخانو دق قاريلو تأمر مسرح سلازقاله حصير بزبها الجيزة بوزح مستنكر خسر حتى خايلي كم زفلت كلها هنا وزي زي ودورة ده زي سياس كلنا ناي منقست مرارحة درجة مولو بمولو سلاي ناي مجرش أزولو خباجيرو أبز كبابي وركرينو زبهال تعمل شجر زبهال فتنا ينيرو سو كلن أرمتات مرحنة خيط أف تشعو مسانا زنورو أرمتات دحار أرم خلتن أرم 4 استوالو نيرم كلن أرمتات نابز كبابي كنقاسا غزافته قبر الله ساعات مقاويت عسرته ورقرينو عبي كاين نيرو زاهادو زيا مقاويت عسرتن حدن أبز كبابي مستنكر سريحة نحناون كاونا صلاي كبا كنوصي أم مقبار عبي استواصو زقبرت مخانا لما عنتي فلت الله قربي فلت مستعهدو تياد وعلم خاني حز يفلت زلهو دغنا توساخي زحقسن عبي قاطام زولون مدرخ زلازخونه كعدس ولكم كعدس ولنون وعليكم يدلي حزب تግራይ دقوت مرق ابز زريكم زلهم مناسي مهندسات خوينكم حكايم خوينكم خالي ناي ساينس ناي طببن خلت ورسكم عقم تلاويسكم هزوكم ناورا كتمحيشو يقبوكم زنوركم مناسيهم صلاتنا تنبركيخنا نبرون دليتي ولمن دنينا نبرون دليتي ولمن نصلاتنا زدننا تግራዋይውን ሓደ ማዓልቲ ተላዓይሉ ሓደ ችግር ክፈጥር ዝኽእል ትግራዋይ ስለ ዝኾነ መሊኡ ጸነት መሊኡ ጠፈእ ሎ ዝብል ፕላን ወጽዮም ዝካሎም ሁሉ ገይሮም እዮም ህዝብ ትግራይ ዘይጠፈሉ ምኽንያት ጸላእትና خطفዎ ስለ ዘይደለ ይነበረ ስለ ዘይኻሉ ኣብ ዘለኹም ተጋደልቲ ህዝብ ትግራይ ካብ ምጽናት ክድሕን ካብ ብርሰት ክድሕን ዓብይ ሓላፍነት ከም ተስተዋሃለ ትምርትኩም ገዲፍኩም حكايم كتخون نخالكم والتدرات خوينكم تقادلت خوينكم هزوكم كتدحنو تاريخ زحاريكم سلازخونكم عدلن ياتاتكم كبري دلي كم أول مرحنت مناسي هوتم خفيلم تقراي كي تتأفئ أمرا رحاون كتأفئ يولون بزبل زخفولكم عبي مسوعات النت زلن كبرنا عدان كجلس يدلي بوزح مسواتنا تخفيلنا له ينازي
زي جيجننت تاريخهم ناي جيجننت تاريخي كم تتدغاغام زغلص نبره ناي جيجننت تاريخهم ايو نعاهم زغلصكم لعل كله ناي مسواتنت تاريخهم يلعل كله زغلصكم منغستي زقمطو علامات تشكيمكم مبسقوركم منقسقاس تقادس ابا وصيهم سرحهم مستنكرات لعل كله አዲስ አበባ ናይ ምቆጽጻር 4 ኪሎ አቲኻ ስልጣን ናይ መሓዝ ድሌት ከም ዘይነበረ ጸቢኹም ትፈልጡኹም ልዕል ኩሉ ዝወፈርኹም ምኽንያት ድሕንነትን ሃልዋትን ህዝቢ ትግራይ በዘተኣማምን ደረጃ ንምሕላው ዘኽእል ኩነታት ንምፍጣር እዩ ትዕላማኹም ሕዝውን ተሳኺዑ ሕዝውን ብቐጻልነት ክሳኻዕ እዩ ዝሰዓረኩም ጸላእ የለን ኣብ ዝኾነ ይኹን መድረኽ ዋላ ድሌቶም ሃለውለው ተበሉ ቶም መላእኽቲ ቶም ናይ ጸላእ መራሓ ከይተረፈ በደባባይ ዝኣምንዎ እዩ ናይዚ ሰራዊት ናይዚ ተጋድላይ ዚ ጅግንነት ዓለም ዝመስከሮ ህዝቢ ትግራይ ካብ ናይ ምጽናት ሓደጋን ስጋኣትን ክናገፍ ብደቁ ክሕበን ዝገበረ ስራሕ ስራሕኩም ስለ ዝኾንኩም ሕዝውን ስምዐኒ ተሕጓስን ሓበንን ክገልጽ ይደሊ እዚ ጅግና ሰራዊት ዝሒዝና ኣደ ትግራይ ድሕር ደጊም ኣይትሕረድን እዚ ጅግና ሰራዊት ሒዝና ጸላእትና ኣብ ልዕሊ ህዝብና ጸላእትና እንግዳና ንርእየሉ ምኽንያት ኣይህሉን ኣፍቲኣ ዝርያ ሓንቲ ጭርሖ ነይራ ትግራዋነተይ ካብ ዘድፍር ግንባረይ ንዓረር ዝብል ብተረት ብጭርሖ ዘይኾነስ ብተግባር ዘርአኹም ኢኹም ቶ ዝገልጸኩም ጅግንነት ዋላ ይኹን ገገሊኦም ኣዘዝቶም ገልጽዎ ዝነበሩ ምስ ውልቃውነት ይኹን ምስ ዲሲፕሊን ብተተሓዘ ገገለ ሰባት ብዝፈጸሞም ጉዳታት ናይዚ ሰራዊት ዚ ክብርን ጅግንነትን ክማራሳሕ ዘይምፍቃድኩም ንኡ መሰረት ገይርኩም ንቀጻል ተልእኾ ብትዳለወሉ መንገዲ ስራሕትኩም እናሰራሕኩም ብምጽናሕኩም ነዚ ድማ ብጽፉፍ መንገዲ ኣጠናቂኹም እዚ መድረኽ ብምግባርኩም ድማ በዘጋጣሚ እዚ ዘለንን ኣዳ ክገልጽ ይደሊ ሰራዊትና ጅግንነት ይገልጾ እዩ ህዝባውነት ይገልጾ እዩ ፍቅሪ ህዝቢ ይገልጾ እዩ ኣብ ዝኾነ ይኹን ቦታ ንትግራይ ጥራሕ ዘይኾነስ ኣብ ዝወፈረሉ ናይ ዓፋር ይኹን ናይ ኣምሓራ ከባቢታት ንህዝቢ ዘለዎ ፍቅሪ ብግብሪ ዘርኢ እዩ ብሓደ ወይ ብኻልእ ኣጋጣሚ ዝተረኣዩ ጸገማት ነዚ ሰራዊት ይገልጽዎን ገገለ ውልቀ ሰባት ምስ ውልቃውነት ተታሒዞም ዝሰርሕዎም ስራሕቲ ነዚ ሰራዊት ይገልጽዎም ልዕሊ ኩሉ ሰራዊት ዝገልጾ ጅግንነት ህዝባውነት ንዕላማኻ ንመስመርኻ ደው ማሊ ልዕሊ ኩሉ ግን ህልውናን ድሕንነትን ህዝቢ ትግራይ ብዘተኣማምን መንገዲ ናይ ምርግጋጽ ብሕታዊ ዓቕምና እዚ ሰራዊት ውሕሉል ብዝኾነ መንገዲ ምምራሕ ሓደ ነገር ኮይኑ እቲ ሰራዊት ውሽጡ ብዝገብሮም ምቅላሳት ጸሪዩን ትወፅእን ዲሲፕሊን ዝኾነ ንዕላማኡ ጠጠው ዝብል ብጅግንነት ሙሉእ ተልእኾታቱ ዝፍጽም ሰራዊት ምግባር ዝተጀመሩ ስራሕቲ ተጠናኺሮም ክቕጽል እዮም الሰራዊት እዚ ብዘይ ጫማ ይተቃሊሱ الሰራዊት እዚ ብዘይ ክዳን ይተቃሊሱ ብረት ካብ ህዝቡ ብረት ካብ ጸላእቱ እና መንዝዒ ይተቃሊሱ ይፈልጥ 5-6 መዓልቲ ብዘይ ምግቢ ብእግሪ ኣማይታት ኪሎሜትር ተጓዒዝኩም ህዝቡኩም ዘሕፍር ዘይኮነስ ዘኹርዕ ስራሕ ሰሪሕኩም ኩላና ተረጋጊዕና ክንነብር ዝገበረ ጅግንነት ፈጽምኩም بوجن مريحنت وتدراو مريحنت يكون سيفيل مريحنت إذا سراويت زي هلونا تقرأي وحسنت كلهم مقبار زجمرهم من كسقاسات نمدقف عقمهم زخاله كله جوريهم لعله كله جن حزب تقرأي دقو حاوي حبو دو أو دقو أمنت فطيرو نتسراويت سراويت زجبر حزبي نتسراويت بجقلنت بصراحة مسرعة دما زحشة فنان زحشة من رجع زحشة قصانة كسمعوا زخاله حزبي حزب زي حزنا زلنا خمرحنتون زلنا دخمتات مستقاد لاينا مس حزبنا نخوينا ببقزيونا فتشنا تم تريوم زلهم عبيت مرحتي كعرفوا اللي بزقبا ساعات نايجي قلنا تسرح صريحهم حزن ما يرى اللي هو عززت كفله سرايت من اسا يقول علوزي تجي قلنا تحت النوارده عاب حد تقادا لاي يوصعم الله بعين مرأي مخالي حزب تقراي نقصالون تخونه
قصالو وحسنا مرغغاص حزون دقو ابوتهم زلو مخانهم زر سلازخونه بزغاطام زي تسمعني تحغواسون كغلص دليه بوزح شكم يخم تشكمهم زحزناي علاماتات خصاغع قاليو تحسبوا بتعم زغبد كاب عقمهم لعل زمسل حلافنه تشكمهم بوزح جغرنت فصيمهم بوزح سرعه صريحهم سو زغلصكم هم تزولكو جغرنتي زغلصكم حزباونتي زغلصكم نحزب زلكم فقري نتግራይኹም ዘለኩም ተገዳስነት እዩ ኣብ ውሽጥኹም ክህልው ዝኽእሉ ሽግራት በብግዚኡና ተቐላለሱም እናፈታሕኹም ሕዝውን ጸላእትና ከምቲ ዝተባሃለ ናብ ትምህርትኹም ናብ ልምዓት ስራሕኹም ክትምለሱ ትኽእሉሉ ዕድል ተልዩ ክፍጠር ክእል ኣሎ ጸላእትና ደልዮም ይኾኑ ናብ ሰላም ክመፁ ተገዲዶም ትግራይ ዘይኣተውሉ ምኽንያት ከምቲ ዝብልዎ ንትግራይ ሓልዮም ከይመስለኩም ከምቲ ሰነ 21 ብደንብ ምስተደሰቑ حرستاي كحرس لهم أرعتون نويتون صور له حرستاي كحرس لنا تجراي لغينا وصينا لنا إلهم محساهم تذكرهم حزون سألاتنا تجراي زي آتو له مخنيات كأتو سلا زي دليو زي خونس سلا زي خولي حزب تجراي بدقو نتحبنا نبري ناخور نبري إذا نقبر تخوينا ፍጹም ድልውነት ክህሉ ክለሎ ዲፕሎማቲክ በፖለቲካ ስርሑ ስርዓቲ በተጠናኸረ መንገዲ ክጽለሎም ኢና ይሕመቕ ይጸብቕ ሳላ ኣብ ዝኾነ ይኹን መዋዕል ዝተረኣየ ጅግንነትና ዓለም ብዛዕባ ትግራይ እንትዛረብ ብዛዕባ ሰራዊት ትግራይ ይዛረብ ነዚ ናይዚ ሰራዊት ጥንካረ ሓሊና እስካዕ ዝኸድና ሕዚ እውን ጸላእትና ንኣና ንምንብርካኽ ዘይፍሕሱ ወዲት የለን ደው ከብሉ ይኽእሉን ተገዲዶም ናብ ሰላም ዝመጹ ዕድል ተልዩ ጽቡቕ ተዘይ ኮይኑ ግን ሰላሙን ክረጋገጽ ተኾይኑ ዓቕምናን ጥንካረናን ዓቂብና ካብ ጸላእ ካብ ዝኾነ ይኹን ከባቢ ናይ ጸላእ ምንቅስቓስ ካብ ሰሜን ካብ ደቡብ ካብ ምዕራብ ካብ ምብራቕ ካብ ዝኾነ ይኹን ከባቢ ካብ ወፃውን ዝመጽእ ምንቅስቓስ ንምዕጋት ዘኽእለና ጥንካረና ሕዝውን ኣጠናኺርና ተቐጺልና ጥራሕ እዩ ሕዝውን በዘጋጣሚ እዚ لكم شجر أصبحنا نفلتنا دخا حزبي دخا منجستي كجورز غلو على وسط تهونه تزلنا عقم بستوادد منجدنا حزبنا عقم وادنا جيجنا تقال علينا سرحوا كسرح لوخو كفصم زخلو زقبر كله سرح كنسرح دلوات مخانا بزقات أمزي بز مدرخزي بس منجستي يكون بس مرحنة تجراي كرجاجس دلي وانا عقمنا عين السعر نزل منفسنا وانا عقمنا نايز تقال لايزي عين بركة خنزل سمعتي وانا عقمنا نايزهم مبزت اليوم ذلهم مرحتي نبارنت هي نجزأن أبدا هي نقبل نزبل قرصين نتي نازي حزنا زلنا عقمي بزبازح من قد تتنقصاقسنا صلايتنا وزحص رجزي زي نقاوص لهم خنيات يهلون بسلام يودع بخوينات بزي قدس تجراي بدقة ناتا خبرت بدقة ناتا خولت كتقصر مخاناقن ولا حد نصاتون خن الطراطر يقولنا تجراي بدقة يا تخبر بدقة تخبر يا نقصالون وحسنت بزلوا من قدي دحنا تاخرجاز تخوين حزبنا قصينو خنبر تخوينو بقلصومكم سلازي كم تترجاجا بنقوله حلواتنا دحنتنا بقلصمنا يغني لي نايتألم تزنور خبا نايتألم تزنور صقم صغيرنا تكزة تشاغيرنا صرقيا حرمن زانان شاغيرنا صرقيا زانان سلخلخان وي افقحقحن انون تساغيرنا كمان دا مريم نيرنا ناي قلبصوت مسوات تكوس نيرو زرس عينورن بطعم تكوس نيرو اذي خوينو አንተ ጌታቸው ይሎ ነሩ ጌታቸው ክገልጽ ከሎ ዓሚ ክገልጽ ከሎ ህዝቢ ትግራይ ጸገምና ሃለናውን ክወግሕ ይብለና ነሩ ህዝቢ ትግራይ ኢሉ
بتعم صقمنا هلنا أتسألون تاي كم زفتر رجعنا بزيخونا الأوان بتعمي نناي بعلنا حلوة ونبز صقمنا الأوان قلت خلت خستينيرن هذا سأل أي زي معاذ نود أزبل سب أبلانا نزارر بنيرنا سلازي كم نود زخونة تازي خم نقي راس بتعمر قصعنا نيرنا نبعلنا نتخونا نهدمنا نوصعنا كم حدا خبانا وخالي كبانا تساقا قرنا كم نود بتعمر قصعنا نيرنا حزب تግራይ ድማ መዓልቲ ይቕምጠልና ነይሩ ካብ ክረምቲ ከይተሓልፍ ይብል ነይሩ እና ከም ደቂ ትግራይ ከም ውላዳት ትግራይ መጠን ከም ተጋሩ መጠን ድማ ቀደሙን ብሽግር ብፀበባ ተንበርኪኽና ተስፋ ቆሪፅና ይንፈልጥን ኣብዚ ሕዚ እዋን እውን ኣብዘን ዝሓለፋ ናይ ፀበባ ዋርሒ እውን تسفع أي أورثنان كم نود رجسنا خوين دان خيزة نيرنا حزد ما زبط إحنا يد الرجال له تزبط إحنا يد الرجال زقطمت عن كف الله إذا سأل أزي كم نود دوغن منم ترتر يبلنان كنود دويران إذا ودينا دحري زهلونا بوتاون إنا كنا حسب زلنا دحري زهلونا تنكرنا كنا حسب زلنا بقاطعمي دحري تملس خاك تذكر خلقات حدا أدم كنا قادل كلنا مسبوطتنا خوينا إنا تقادلنا بقوان درقي محازوتنا يوم ثم قادلتنا محازوتنا يوم مس محازوتنا خوينا مسبوطتنا خوينا ناتواقعنا بصوتنا نقبرنا زوصلنا العلنا تكرتتتي حالفنا كم زي حالفنا طلع مسودانا بقى دحر حجي زحالف ولدو ناتنا ولدو مالتي ناي مسوات ولدو ايو اتسأل قلنا سلام ولدو كون ايو إلنا أين نيرنا منم ترترين ورنان بقاتي نحن أين مسوات ولدو بناتنا مسوات دمات أتصالي ولدو سلام كنبريو ناي لمعات ولدو كونيو إلنا نحسو نيرنا كوينو جن حزي مس محاذتنا مسدقنا طرح زي مس بصوتنا طرح زي كونس مسدقنا دما كنواقع نقدد لنا كلهم زلهم مناسي نمزحتنا دارقا نخلنا نبارة تقالت دقنا بدقنا زل عدميهم ويدقنا نزولكم دما دقنا سلازي اتمسواتي مخفال أبانا طرح زي كونس أبدقنا ونحالف والله أبزوان زي إنه أورم زلنا دقنا أنا غيرنا بس دقنا خوين أنا نواقع زلنا دقنا أن بصوتنا خوينا مزلو إن حزب تግራይ زقرم تاريخي زحلف زلو حليفة زولون ناتدقم إنارينا حليفة زولو ناي كوينات ناي مكرا جيزيون تمليسو كما تسخول أيو رئينا زلنا أبزي خلتنا قرير إنا إذا تقراي نبلا حزب تقراي تحزقت إمو زلو مكرا أدمون زود أنا يوم أنا أتصالس ناي كوينات نجر أي متسن دحنتنا ذا سق نجر أي متسن إلنا أمبر تدقيمو كدقام خلو بزخاف أما قد تدقيمو
እቶም እንፈልጦም ናይ ቀደም ጸላእትና ጥራሕ ዘይኮነስ ኣብታ ንፈልጥ ዓዲ ጥራሕ ዘይኮነስ ኣብ ጠቕላላ እቲ ከባቢና ዞባና እውን ከመይ ጌርካ ክንበር ከም ዝከኣል እውን ርኢና ትግራይ ጥራሕ ሰላም ብምግባር ወይ ዝኾነ ከባቢኻ ጥራሕ ሰላም ብምግባር ሰላም ክፍጠር ኣይከኣልን ገገሊኦም ንምንታይ ከም ዝመፁ እውን ድንፅቡ ኢልና እቶም ምዕራብ ንምንታይ መፂኦም ምስ ጸላእትና ተሓቢሮም ወዒዖምና ንምንታይ ይውዑና ኣለዉ ቱርክ ንምንታይ መፂኦም እንታይ ጌርና እዮም ካልኦት ኸ ንምንታይ መፂኦም እንታይ ስለ ዝኾነ እዩ ንምትንታኑ ብጣዕሚ ኣጸጋሚ እዩ ሓደ ነገር ግን ተማሂርና ኣለና እዚ ከምዚ ዓይነት ኩነታት ዘቋርፅ ኣይኮነን ወዲናዮ ዝበሃል ነገር የለን ቀደም ደርጊ ክንስዕር ከለና ታንክታትና ሒዝና መዳፍዕና ሒዝና ኩሉ ብረታትና ሒዝና ኢና ኣቲና ኣሚንና እውን ኣረኪብና ኢና ድሓር ትሽግር ምስ መፀ ድማ ጥራሕና ጀሚርና ደሽቃ ይብልና መድፍዕ ይብልና ታንክ ይብልና ሞርታር ይብልና ጥራይ ኢድና ኢና ጀሚርና ህዝቢ ትግራይ ድሕንነቱ ብኻልኦት ዝኽበር ኣይኮነን ማእኸላይ መንግስቲ ዘኽብሮ ኣይኮነ ብማእኸላይ መንግስቲ ዝሕሎ ኣይኮነ ብጎረወት ዝሕሎ ኣይኮነ ብወፃእተኛ ዝሕሎ ኣይኮነ ብሓያላት ዝሕሎ ኣይኮነን እቲ ዘርአየና ህዝቢ ትግራይ ድሕንነቱ ብባዕሉ ጥራሕ እዩ ብዜሮ ጀሚሩ እናጠንከረ ኸይዱ ድሕንነቱ ኣብዚ ደረጃ ዘውፅሑ ቀጻሊ እውን እንተኾነ ድሕንነቱ ኣብ ባዕሉ እዩ ድሕንነቱ ኣብ ሰራዊቱ እዩ እዚ ሰራዊት እዚ ንሕና ማለት እዩ ንስኹም ነቲ ሕጂ ነታ ኣብዛ እዋን እዚኣ ዘላ ድሕነት ህዝቢ ትግራይ ንምርግጋጽ ትምክሕቲ ኣምሓራ ምስባር እቶም መለኽቲ ምስባር እና ብቕልፅምና ድማ መሰል ዓርሰ ውሳና ምርግጋጽ ንዓ ጥራሕ ኣይኮንና ንድለ ንዓ ጥራሕ ኣይኮንኩምን ክትድለዩ ቀጻሊ እውን እንተኾነ እዚ ሓይሊ እዚ የድሊ እዩ ትግራይ ሰላም ኮይና ክትቕፅል እንድሕር ዳ ኮይና ትግራይ ድሕነት ሓልያ ክትቕፅል እንድሕር ዳ ኮይና ናይዚ ህዝቢ እዚ ክቕፅል እንድሕር ዳ ኮይኑ ሓይሊ የድሊ እዩ ካብ ሓይሊ ወፃኢ ክንነብር ኣይንኽእልን ስለዚ ክትሓስቡ ከለኹም ንፅባሕ እውን ነድሊ ኢና ንህዝቢ ትግራይ ንፅባሕ እውን ንድሕነት ትግራይ ነድሊ ኢና ዝብል ክኸውን ከተሓሳስበኩም ይፈቱ ስለዚ እዚ ሰራዊት እዚ ትሕጂ ዘሎ ነብሎ ኢና ክንሰግሮ ኢና ብዘይ ምንም ሕቶ ክንሰግሮ ኢና ትሕዚ ዘሎ ዕላማ ብዘይ ምንም ጥርጥር ክነሳኽዖ ኢና ሕራይ እንተኢሎም ብሰላም ሕራይ እንተዘይሎም ድማ ብሓይልና ኣለና ኢና እዚ ንምግባር ተኽእሎ እውን ኣለና እዚ ንምግባር ተኽእሎና ክንዕቅብ ኢና ሎምኦነ እውን ትውሽጥኹም ናርአኹም ወፀናኹም ሓደ ሕፅረታት እውን ናገምገምኩም ናስተኻኽልኩም ዝፀናኹም ሕዚ ዝተወሰነ ናይ ምክልኻል ቦታ ሒዝና ኣለና ንፈልጥ ኢና ግን ብምክልኻል ጥራሕ ፀልአ ከም ዘይንስዕሮ ንፈልጥ ኢና ስለዚ ዜርና ንምጥቃዕ ኢና ክንዳሎ ዘለና ተኸላኺልካ ዝውዳእ ኩናት የለን ተኸላኺልካ ዝሳኻዕ ዕላማ የለን ዕላማ ዝሳኻዕ ፀልአ ዝሰዓር ኣጥቂዕኻ እዩ ስለዚ እታ ሕዝ ዘለትና እሞና ናብ መጥቃዕቲ ክነስግራ ምእንታይ እናቲ ውሽጢ ስራሕ ስራሕ ነቐኒና እናቲ ሓደ እዚ ጌርና ነተቐጻሊ ዕላማና ነቲ ሕጂ ዘሎ ዕላማ ሒዝናዮ ዘለና ዕላማ ንምስኻዕ ሙሉእ ምድላው ንግበር
ናብ መጥቃዕት ምስጋሩን ሙሉእ ምድላው ንግበር እዚ ጥራሕ ኣይኮነን ሕጂ ንመርሐኩም ኣለና ንቐጻሉን ተድልኢኹም ብዘይ ሓይሊ ድሕነት ህዝቢ ትግራይ ዝበሃል የለን ስለዚ ንቐጻሊ ዝኸውን መራሒ ኣብዚ እዋን እዚ መራሕቲ ክፍለ ጦራት ርኢ ኣለኹ መናእሰይ ናይ ቐጻሊ ጀነራል ናይ ቐጻሊ ማርሻል ካባኹም ይክወፅእ ናትና ንዓኹም ምብቃዕ ንዓኹም ኣመራርሓና ፈጠርካ ናይ ምክያድ ክኸውን ስለዚ ከምቲ ዝሓለፈ እዚኣ እንተወዲእና ሰላም ክኸውን እዩ ገገዛና ንኸይድ ኢና እዚኣ እንተወዲእናስ ኩሉ ነገር ክዕረ እዩ በቃ እንተይኮነስ ቐጻሊ እውን ህዝቢ ትግራይ ሓይሊ የድልዮ ትግራይ ሓይሊ የድልያ ትግራይ እዚ ሰራዊት እዚ የልያ ሰራዊት እዚ ሕዚ ኣብ ውሽጢ ዝሪኦ ዘሎ ክፈትሖ ናፃዓርኩም ዝቐነኹም ውሽጣዊ ሓደ ዓንቀፍቀፋት ምእንታንቲ ሕዚ ልኡኽ ንምፍፃም ዘይኮነስ ምእንታንቲ ቐጻሊ ድሕነት ህዝቢ ትግራይ እውን ዘተኣማምን ንምግባር ስለ ዝኾነ ክንሓስብ ከለና ንሕና ንቐጻሊ እውን ነድሊ ኢና ንሓዋሩ እውን ነድሊ ኢና ብዘይካና ድሕነት ዝበሃል የለን ዝብል ክኾን ኣሎ ስለዚ ኩልኹም መራሕቲ ንምዃን ኩልኹም ፕሮፌሽናል ሙያተኛ ካብ ሱልካ ናይ ዘመቻ ስራሕ ሓሊፍና ነትሕዝ ዘሎ ኩነታት ነትሕዝ ዘሎ ጸልኣይ ንምጥፋእ ካብ ንገብሮ ናይ ዘመቻ ስራሕ ሓሊፍና ኩሉ ነገርና ታዕሊማትና ፍልጠትና ትምህርትና እውን ናብ ስርዓት ናእተና ብቐጻልነት እውን ቅጥዒ ዘለዎ ሰራዊት ክንኸውን ክነብል ኣለና ከም ንኸውንስ ሓሲብና ክንኸይድ ኣለና ቦታና ድሕነት ህዝቢ ትግራይ ኣብ ትግራይ ዘለዎ ቦታ ውሑስ ብምግባር ጥራሕ ኣይኮነን ድሕነት ህዝቢ ትግራይ ዝረጋገጽ ኣብዚ ቀጠናና ወይ ኣብቲ ዞባና ዘለና ቦታ ካብ ጸጥታ ኣንጻር ካብ ድሕነት ኣንጻር ጉልህ ብምግባር ርኡይ ብምግባር ኢና ክነረጋግጽ ንኽእል ስለዚ ካብ ትግራይ ሓሊፍና እውን ብዙሕ ነገር ክንፍራሕ ንኽእል ብዙሕ ክሰርሑ ይኽእሉ እዮም ንበሃል ሰራዊት ክንኸውን ኢና ክንዕለም ዘለና ዝብል እቲ ሓደ ስለዚ ተስፋ ቆሪፅና ኣይንፈልጥን ትግራዋይ ተስፋ ቆሪፅ ኣይፈልጥን ትግራዋይ ኒሐኛ እዩ ትግራዋይ ከመይ ከም ዝውድእ እዩ ዝሓስብ ከመይ ከም ዝውዳእ ወይ ከመይ ኣብ ትሕቲ ሕማቕ ኩነታት ከመይ ኢዱ ሂቡ ከም ዝነብር ሓሲቡ ኣይፈልጥን ቀደም እውን ዓሙ እውን ኣይሓሰብናን ሕዚ እውን ኣይንሓስብን ሓሊፍና እውን ዓብዪ ልምዲ ኣለና ረኺብና ኣለና እዚ ኩነታት እዚ ቐጻሊ ከም ዝኸውን እቲ ናይ ጸጥታ ሽግር እቲ ናይ ድሕነት ሓደጋ ቐጻሊ ከም ዝኸውን ርኢና ብቐጻልነቱ እዚ ኩነታት እዚ ዳግም ከየጋጥም ጥራሕ ዘይኮነስ ተጋጥም ድማ ጠንኪርና ናተዓፀፍና ዘይኮነስ ናጠንከርና ንኸደሉ ኩነታት እውን ክንሓስብ እንኽእል ኢና ተጋሩ ይቐኒየለ ይወዲ ኣለኹም